علی شیر، ہن ڈاؤن کٹے ہو۔ اتوں سنٹی پلائی خالی بھی ہو گئی، کوئی گل نہیں۔ ہاں؟ ہاں جی، ہاں جی، ہاں جی، ہاں جی۔ اتوں سنٹی پلائی خالی۔ نارمل چلا۔ نارمل چلا۔ بس، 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 بس۔ ٹھیک ہے جی۔ ادھر یار، تو تو بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے سنا؟ ٹھیک ٹھاک ہو؟ بلو، امید کرنا کہ تساں سارے بلو سو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان وچ رکھے۔ سو دیکھنے پیو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز، قاسم عرفان نے نال۔ ویورز، رٹھوا ہریام برج نیو اپڈیٹ۔ بالکل جناب، رٹھوا ہریام برج نا کم سٹارٹ ہوئی گیا ہے اور اے اج نی تازہ ترین اپڈیٹ سنا شیئر کرساں۔ 17 جون اور دن ہے بدھ نا۔ اور جس طرح کسی نے نالج ہے، گزشتہ تقریباً 8 دن جڑا نا وہ بالکل پلا نا کم بند رہیا ہوا ہے اور ایکسپینشن جوائنٹ نا کم ہوئی رہیا سی اور کل تساں کی اپڈیٹ شیئر کیتی سی، لیٹ نائٹ تساں تکی سی کہ جناب جڑا دوسرا ایکسپینشن جوائنٹ ہے نا، اس نی فٹنگ جیڑی ہے نا، وہ کرن لگے نے اور اس نی کیا صورت حال ہے، اس نے اندر کنکریٹ پروسیس ہویا یا نہیں، اے بھی اگے جڑی گا سنا ڈیٹیل شیئر کرنے آں اور تساں کی ٹاپ اپر لے کے جاساں اور تساں کی دساں کہ جناب اس ویلے ٹاپ اپر کیا کم ہوئی رہیا ہے۔ باقی اس تو علاوہ جناب اگر تساں دساں تے سیکیورٹی جیڑی ہے نا، وہ بالکل جناب اسے طرح ہی ہے۔ اور اسلام گڑھ سائیڈ اپر بھی جاساں اور ادھروں جناب کل جس طرح تساں کی سٹارٹنگ نے ولاگ ہی دسیا سی نا کہ ادھر فولڈنگ لائی کے بند کری رہے سن۔ اور تساں کی دساں ادھروں کہ جناب فولڈنگ تو بعد اس ویلے ادھر کیا جی لک بنتی ہے۔ تے ولاگ نا اینڈ جڑا نا اساں اسلام گڑھ سائیڈ اپر کرساں۔ تے اچھو، سٹارٹ کرنے آں اج نا ولاگ۔ اور اس تو پہلے جناب ایک میں معذرت کرنا چاہنا واں، جتنے بھی ماڑے یوٹیوب فیملی ممبر ہیں، مکی کالز کری رہے نے، مکی واٹس ایپ میسج کری رہے نے، انہاں ساریاں کولوں میں معذرت چاہساں کہ تساں کی پتہ کہ انٹرنیٹ نی کیا کنڈیشن ہے اور کس طرح جناب یہ ساری صورتحال مینج ہوئی رہی ہے۔ اے انشاءاللہ جس طرح تساں نال گل ہوسی نا، تاں تساں نال شیئر کرساں لازمی۔ تے کچھ میسج مکی آئے وے سن، میں سنتے ہیں کہ کالز کرنے نا آکھیا گیا، کچھ نے میسج سن، کچھ سجیشن سن، تاں تساں ساریاں نا بہت بہت شکریہ۔ لیکن فی الحال جدوں تک اے صورتحال چلن لگی ہے نا، تے انٹرنیٹ ساڑا آزاد کشمیر نے اندر بحال نہیں ہونا، تب تک جیڑا نا تھوڑا جہا مشکل ہے، کیونکہ بہت شارٹ ٹائم ہونا ہے اور ولاگ فائنل کرنے ہونے اور پھر مڑی کے واپس وی اچھنا ہونا ہے۔ اس وجہ تو معذرت کہ میں رپلائی وی نہ کری سکیا اور تساں نی کال وی پک نہ کری سکیا۔ لہٰذا جیسے ہی انٹرنیٹ نی صورتحال بہتر ہوسی تے انشاءاللہ تساں نال ڈیٹیل نال ساری جیڑی ہے صورتحال ہے او شیئر کرساں۔ تے اچھو ہن جلنے آں، تساں نال شیئر کرنے آں رٹھوعہ ہریام برج نی تازہ ترین اپڈیٹ۔ تے ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ اچ۔ ویلکم بیک جناب اگین، اور لے کے جائی رہے ہیں تساں کی رٹھوعہ ہریام برج پر۔ لاسٹ اپڈیٹ تساں نال شیئر کیتی سی کہ کل ہی رٹھوعہ ہریام برج کی بند کیتا اور کل ہی جیڑا نا، جیڑا دوسرا ایکسپینشن جوائنٹ سی نا، اس نا جیڑا کم سی او کنٹینیو ہوئی گیا سی اور اس نی فٹنگ جیڑی ہے نا او فائنل کرنی سی نا۔ اور اج وی انشاءاللہ تساں کی ساری صورتحال دساں۔ کل کیڑا ایکسپینشن جوائنٹ جیڑا ہے اس کی فائنل کیتا نے اور اج کیا صورتحال ہے، کیونکہ مین جیڑا اس لے ٹارگٹ ہے نا، او ایکسپینشن جوائنٹس نا ہی ہے۔ اور ہاف ایکسپینشن جوائنٹس جیڑا نا، او اس کی فائنل کرسن، تاکہ ایک سائیڈ جیڑی ہے نا، پہلے تو انہاں پورا مکمل کیتا سی نا، لیکن ہن ہاف ہاف کری کے نا تے انہاں کی مکمل کرسن، تاکہ دوسری سائیڈ اپر جیڑی ہے نا، او نارمل جیڑی روٹین نی اپنی جیڑیاں گڈیاں نے یا سامان وغیرہ اگے پچھے کھڑنا ہونا، او وی متاثر نہ ہووے۔ پولیس نی نگرانی اجے تک جناب موجود، اور جس طرح کہ تساں کی پتہ کہ لاسٹ ایک ویک جیڑا ہوتا ہے کس طرح گزریا ہوا ہے۔ اسلام گڑھ سائیڈ نی وی اپڈیٹ تساں کی دیساں کہ اس سائیڈ اپر وی جناب جس طرح کل گیٹ بند کیتا سی فولڈنگ لائی کے، او ساری صورتحال وی تساں نال شیئر کرساں۔ فی الحال جناب ادھروں تک ہاں پولیس نی گڈی کھلتی وی ہے اور جیڑے پل جیڑی انتظامیہ آفیشلز ہن او وی بیٹھے ہوئے ہن اور پولیس وی جناب سٹل اتھے کلے نی ڈیوٹی دئی رہی ہے۔ اے تکو۔ اے صورتحال جناب تساں تکن لگے ہوئے ہو انٹرنس اپروں اور اے دیکھو، کیونکہ عوام جیڑا نا، او بہت زیادہ تنگ کرنی ہے اور اس وجہ تو جیڑا نا، سٹل اتھے ڈیوٹی جیڑی ہے نا، او لائی گئی ہے۔ اور کل صبح 5 بجے تو لے کے سٹل اس ٹائم تک جناب پولیس اس جگہ پر موجود اور الحمدللہ پروجیکٹ نا کم جیڑا ہے، او کنٹینیو ہے۔ اندر نی جناب ایکسپینشن جوائنٹس نی کیا صورتحال ہے، او وی دساں۔ اور اسلام گڑھ سائیڈ اپر وی جاساں جناب، تے ادھروں وی ساری اپڈیٹ شیئر کرساں کہ اس سائیڈ اپر جناب بند کس طرح کیتا نے یا کیا صورتحال ہے، کوئی بینر وغیرہ وی، پوسٹر وغیرہ وی لائے نے اس پاسے، او وی ساری ڈیٹیلز تساں نال شیئر کرنے آں۔ جی جناب، سامنے تساں تکن لگے او پہلا ایکسپینشن جوائنٹ، جیسے ہی اے لگا سی تے 24 گھنٹے وی نہیں سن پورے ہوئے تے اس نے اپروں ایک ہفتہ ٹریفک چلی ہے۔ اس نی تکو کیا صورتحال ہوئی گئی ہے۔ اے ٹیپنگ لگی سی اور ٹیپنگ بالکل اینڈ اپر لانی سی کہ بالکل اے جوائنٹ جیڑا نا صاف ستھرا رہے، لیکن اے گڈیاں چلی چلی کے تکن لگے تساں کہ ٹیپنگ ساری اس نی لئی گئی۔ جس لے ولاگ بنایا سی نا میں اس نی فٹنگ نا، اس لے تساں تکیا کہ کس طرح اس نی فٹنگ سی ساری۔ اور اے آلا ایکسپینشن جوائنٹ ہے جیڑا کل تساں دسیا سی نا، جس نی فٹنگ جیڑی ہے ہوئی سی، لیٹ نائٹ تساں اپڈیٹ تکی سی۔ اے جناب اس نے اندر کنکریٹ پروسیس جیڑا مکمل کر چھوڑیا ہے۔ اور جس طرح کہ تساں دسیا سی نا کہ ہاف جیڑا نا ایکسپینشن جوائنٹ اس کی لان لگے ہوئے نے اور ہاف جیڑا نا اس تو بعد لاسن۔ پہلے ہاف لائی کے نا ایک لائن جیڑی ہے نا اس کی کمپلیٹ کرسن، پھر مڑی کا دوسری سائیڈ جیڑی ہے نا۔ اور فی الحال جناب اس نے اندر کنکریٹ پروسیس جیڑا نا راتی مکمل کر چھوڑیا سی۔ اور اس ویلے اس نے اوپر ترائی شرائی لان لگے، کیونکہ گرمی بہت زیادہ ہے۔ اور اس نے اگلا جیڑا ہاف رہی گیا نا، او اے آلا ہے۔ اس نے ہاف تو اگے جیڑا نا، اے سارا فائنل کرسن۔ اس نے اوپر تکن لگے ہو کہ فٹ پاتھ سلیباں جیڑیاں نا، او اگے ٹکی گئیاں۔ اور اس نے اپروں جیڑا نا ٹریفک بہت دیہاڑے جیڑی چلی ہے نا، کمپلیٹ جیڑا کھولے اسی۔ اے تکن لگے ہو، اے اجے انہاں فٹ پاتھ سلیباں کی اندروں کڈیا کونی نے۔ رٹھوعہ ہریام برج نی تازہ ترین اپڈیٹس نال شیئر کری رہیا۔ جس طرح کہ تساں پتہ کہ رٹھوعہ ہریام برج نا کم سٹارٹ ہوئی گیا ہوا ہے اور ایکسپینشن جوائنٹ لانے نا کم کنٹینیو ہے، اور کل جیڑا دوسرا ایکسپینشن جوائنٹ ہے اس کی ہاف لائی چھوڑیا نے۔ اور اس کی جناب تکن لگے ہو کہ واش وغیرہ کری کے بالکل ریڈی کر چھوڑیا۔ اور اس نے اندر اج ایکسپینشن جوائنٹ لانا، یعنی کہ اسے ترتیب وچ اگے ہے۔ اور اس نے اندر جڑا ہاف ہے نا، اس ہاف کی اج تیار کرسن اور اس نی فٹنگ ہوسی پوری، اور فیر مڑی کے اس نے اندر وی جڑا نا سائیڈاں پر اس نے کنکریٹ پائی کے مڑی کے اس ایکسپینشن جوائنٹ کی فائنل کری چھوڑسن۔ اے آلا ایکسپینشن جوائنٹ ہے جڑا اس جگہ پر فٹ ہوسی، کیونکہ کنکریٹ جڑی بیس آلی سائیڈ پر اس نے اندر ڈرلنگ وی ہونی ہے اور اس پورے کی جڑا نا سٹرکچر کی اندر اس نے فٹ کرنے ہیں اور اس کی پورا بیلنس کری کے جڑیاں اس نے اوپر راڈ لگے نا، جڑیاں پٹیاں لگیاں ہیں، اے اس کی بیلنس کرنے واسطے ہیں۔ بیس آلی سائیڈ پر پیکنگ رکھنے واسطے نے، تکن لگے ہو کٹنگ وغیرہ کرن لگے ہیں، پورے پورے پیس ایکسپینشن جوائنٹ نی بیس وچ رکھنے ہیں۔ اور اس نی کٹنگ جڑی ہے نا، او اس لے کنٹینیو ہے۔ اور اے ہن تکو جناب، اس کی اس جگہ پر لئی آندا، جڑی کٹنگ کیتی سی نا، جڑے فوم وغیرہ نے، اس نے تکو بیس وچ رکھے نا، اس نے اوپر ہن اس کی لیول کرسن، بالکل اس نا لیول کری کے مڑی کے جناب اس نی فکسنگ ہوسی، فٹ کری کے، اور فیر جناب اس تو بعد اس نے سائیڈاں اپر جڑا نا کنکریٹ کری کے اس کی روڈ نے بالکل لیول کری چھوڑسن۔ تیسرا ایکسپینشن جوائنٹ جڑا ہے، او اج لگی رہیا ہے، اور کل دوسرا جڑا تساں تکیا سی نا، او فائنل ہوئی گیا سی، اور اج تیسرا ایکسپینشن جوائنٹ انشاءاللہ اج رات تک اس نے اندر وی کنکریٹ پروسیس جڑا نا، او فائنل ہوئی جاسی۔ اور اے تساں اس لے تکن لگے ہو کہ ٹاپ آلی سائیڈ اپر رٹھو ہریام برج نی اپڈیٹ، کہ ایکسپینشن جوائنٹ لانے نا کم کنٹینیو ہوئی گیا ہے، اور کل ہی جناب اس نے اوپر ٹریفک بند ہوئی ہے، اور نال ہی جناب اس نا کم کنٹینیو سی۔ اور اس ویلے تساں تکن لگے ہو کس طرح اس نی فٹنگ جڑی ہے نا، او کنٹینیو ہے۔ اور اس نے اوپر راڈ لائی کے نا، تے انہاں کی دوواں سائیڈاں پر رکھنے نے، بالکل لیول کرنے نے۔ اور مڑی کے جناب اس نے دوواں سائیڈاں پر کنکریٹ ہوسی، فیر اینڈ پر جلے اے پکی جانا نا، مڑی کے اس نے ٹاپ اپروں جڑے تساں کی سامنے پٹیاں نظر آئی رہیاں نا، انہاں نے بلٹ کھولنے نا، اور فیر ایکسپینشن جوائنٹ جڑا نا پورا آزاد ہوئی جانا ہے۔ اور جس طرح تساں تیار نی لک تکی ہے نا، سیم اوہے جی لک اس نی بنی جاسی اس ویلے۔ بہت محنت نا کم ہے، جس طرح کہ تساں تکیا نا کہ کل ہاف جڑا لگا اور اج وی ہاف جڑا نا اس کی فائنل کرسن۔ اسے طرح تساں اندازہ لائی سکنے ہو کہ ٹوٹل جڑی تعداد ہے نا، اس نے اپر اگر ہاف ہی ڈیلی نا لگا ہے تو کتنا ٹائم اس کی مزید لگی سکنا ہے۔ اور اس نی لیولنگ جڑی ہے نا، سب تو زیادہ مشکل کم یہ ہونا ہے، تاکہ بالکل اس نے اپر جس لے گڈی جاسی نا تو بالکل محسوس نہیں ہونا کہ اس نے اندر کوئی اتھا ایکسپینشن جوائنٹ لگیا ہوئی ہے یا نہیں، کیونکہ اس نا لیول جڑا نا سب تو مین چیز ہے۔ رٹھوا ہریام برج نی اج نی تازہ ترین اپڈیٹ تساں نال شیئر کری رہے ہاں۔ اور ٹاپ اپر تساں تکن لگے ہو ایکسپینشن جوائنٹ نی فٹنگ اور کس طرح ایکسپینشن جوائنٹ فٹ ہوئی رہیا ہے، تساں کمپلیٹ ڈیٹیل تکی ہے۔ انشاءاللہ جیسے جیسے ایکسپینشن جوائنٹ لگنے جاسن، تساں کی انشاءاللہ اس نی ڈیٹیل دینے جاساں۔ اور تکن لگے ہو اس نے اندروں ہن پورا پورا پیس جڑا نا اسفالٹ نا، او کڈی کے تے باہر سٹن لگے نے۔ اور اے نیکسٹ جڑا ٹارگٹ ہے نا انہاں، او اے علاوہ ہے۔ اور انشاءاللہ کل اس نی وی کٹنگ جڑی ہے فائنل کری کے اس نے اندر وی ایکسپینشن جوائنٹ جڑا نا او فٹ ہوسی۔ رٹھوا ہریام برج نے اوپر ایکسپینشن جوائنٹ نا کم بہت تیزی نال کنٹینیو ہے، اور جیسے ہی ایکسپینشن جوائنٹ نا کم کمپلیٹ ہوسی، اس تو بعد جڑا باقی کم ہے نا پلا نا، او وی انشاءاللہ کنٹینیو ہوئی جاسی۔ جی جناب، اے سی اج نا ولاگ۔ امید کرنا تساں کی پسند آیا ہوسی۔ تساں کی کمپلیٹ ڈیٹیل دتی ہے کہ اج رٹھوا ہریام برج پر کیا کم ہوئی رہیا ہے۔ اور بیک گراؤنڈ تساں تکن لگے ہو، باہر آلی سائیڈ پر پوسٹر وی لائی چھوڑے نے اور بڑے اشتہار وی لائی چھوڑے نے، تاکہ تکی کے بندے تے سمجھی جان۔ تے مڈل جیڑا نا، او بالکل بند کر چھوڑیا، یعنی کہ ادھروں بائیک ہے جیڑا، او وی اندر آلی سائیڈ پر نہیں جائی سکنا۔ اور اے ساری ڈیٹیل دسنے سا تساں کی میں اس سائیڈ پر لئی کے آیا ساں۔ اور ٹاپ اپر تساں ساری صورتحال تکی ہے، ایکسپینشن جوائنٹ جیڑے نے او لگنا سٹارٹ ہوئی گئے نے۔ اور اج وی جناب مزید ایکسپینشن جوائنٹ لگسن، اور کل جیڑا ایکسپینشن جوائنٹ لگا سی، اس نی کنکریٹ وی فائنل ہوئی گئی ہے۔ تے ہن اس ولاگ وچ میکی اجازت، اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ چینل پر نویں ہو تو چینل کی لازمی سبسکرائب کر چھوڑے۔ اللہ سوہنے نے حوالے۔